سلام تعيني هبلنا كورات خطاتلتي تقرأي ستريم ميديا نسعى زورنايم واناون حدشتن حوريتاتات حيزنا لكم لنا نمكتتالكم بخبر بمعدام كأن زعباتاتو ممكن لليكم معراو تقرأي كما بوليتيكا ومسارحي متقام بزخوانا ملك عيز دقفي كونان تواهيلو نزم الكات مبرهد ما توحي ورلوك نارولكم ينام حوحات ريفورم تقبر اللازولو أو سمنات كسمع زغني ورتاتيوم ازيد ما كامنا منيو زمت ازود كندينا اي زبل كستاتون يسعول يزلو نايزي حوريتاون كنهوكم ينام ازي خمزين هالون اب 15 ترخ لتشحن 18 عامة مرت زيتو السنة وسنة العلوت عزز سراويت دما يكرتاك حتتلو او سممع توزيحو زبل حوريتاون اللهم نايزي مبرهون كنسعولكم ينام أبومبر ودونا دكتور دجن مزجبة كدحنا نازخ الزبلوه حدا نتبيه وملوم أبي كل لمحارة أبي زلو نتخطاتلتي أو ككادو زغنيو أخيواتات أبي دوب تقرأي ملشاتاتم بوليس النمغمات تسمع معكم زلو تجليسهم إيرتران إيثيوبيان دردر كمز جمرات حبيرم نزي دردر كند علامة استبحال دماتنا تيرالهم نزي حبورو كاب مسرتي تصمدو زخونو تقاريهم كنسعولكم ينام حدار 14 أبي أحمد بلعلي تقرأي وقيخ جمري يزبل ورزهابا حد نتقف محورا وميديا نزي ملكي تدما حزي زهاوما ورهلهم نزي ونكنسعولكم ينام كبرات خطاتلت تقرأي ستريم ميديا نايزوم كنسمعكم زيصانا حنا رأس قدايات زرزر كنسعولكم ينام كسامو داتا مسانا قطعنحو بخبر عديمنا سناي مكتتال معراو تقرأي كما بوليتيكا ومسارح متقام بزخونا عينت ملكي عيز دقفة يكون انت وهيلهم مسحو وحات ولا شحف فلا لا يهالو او هزون مريتن تقرأي جن كل تقرأي يبحادا يكخون زلو او قداي معراو تقرأي بزخونا يخون تقرأي نابا دردر كقرب يبلو انت وهيلهم عبز غروا معالتي نابا معراو تقرأي مقداير إثيوبيا براراتات مجمارو سعيبو قال تقارو نتخونت كما اوانتان تريوات عزيونا زولو اتهم قدسات انتخونا جن هزبخا عبزي ولوبوتا مقداير تخفيتو اي تخفت ترجم يقولن يقولون سلزيون زخون يخون أكل تمازبالي معراب تقرأي كمان مسارح بوليتيكا هتقوم اللي يقولن زي تمازبالي هزبين أما ربطك من لسلو زبل كاب جل قدسات زرخونا يحبري تايم حوحات ريفورم تقبر لازولو سبات تسفاتاتون عبزقنا كو مغنايم زذكريم عبز سمونا كسمعو زغنا حساباتون نزيزو ملكوتو يوم 5 عامد كابز قبرو دو ريفورم تقبرون كاب دكتور دبرتين ناب فتلو وركن ويون عالم كالوت عبتو زريازلو سبات غيايرو زمتسلوت يلن كولو زسمعون بزحات يوم إذا خمزين هالو عبت الري 15 دخل تشحن 17 عامة مرت بلعلوات عزز سراويت كورن لعلو كورن زتوسنو السنة جيجا 5 نبرة ماخلاي كوميتي تراداديو نهزوي يقرتاك حتتلو تسمامي علو زبل زي تراغاقز حبري تادما بزيحنا اللهم أبومبر ودب ونات ودبنات تقرأي دكتور دجن مزجبن كدحنا نازخ إلزتن عرقني لهم كل تدقنا تقرنيا نادر فقاتلو نورا يكونن كولو تسمع ملو أفتو بحبر كوصلنا خدحنا نازخ إلى التحساس مانمت زتا أرقي وسان بو يا تقرأي تدحنا دقنا خلتيهم تقرنيا نادر فخواقو يقولهم أبي كل لمحارة أو كلن زواتات نتقرأي 3 معاتات كيز غني أخيوا حيلتات تقابلات كابينين لومي تزازيمم وانا أجندا تأخيوا كو كلن زواتات تخلل حيلتات تامالتون بوليس مليشا عدما بتنا سلام أخبارن تواتاتيوم أبي مواسنتي بوتات تقرأي كسوفرو مدب أوريدون كمزلوون في الفلاتنا حبيرم اللوم نفسو كف أبال تتا كاب سروع سراوي ستاندر حموش تميتت إيتن شديش بومبان كحيز كمزلوون وسينو ميبل اتحبر ريتام عبزو قداي منقس فيدارات زول نجر ولا يهالو كاوجل إزواتات جن وكلت 5 سددة الرجاجي صنايفل زرخونا يو فلفل إثيوبيان إيرتران دردر كمز جمهورو تجليسهم نزجلسوا مسرت صمرو خبز خونيهم نزز بلد مال فعاتي تسفع بزبل زفلة دقافي حوحات نطافي محورا ميديا تجميرو زلو دردر تقرأي بحوار وعيخانا إيرتران مغصال زعلم يكفلي تسمع زلهم ساعة وطول مسألة مزاز ختمت مسخونة مستوركي مسخالو أتون زرخو مسألة زخونة ناوجيك عزيرا ملونا ناي إيرتران ناي أبي حمد تجميرو زلو دردر
ናይ ሰላም ዘይኮነስ ዝተጋሩ በይኖም አትሪፍካ ተቀጥቅጥ ቀጽሉ خعل او ኤርትራ ተቀጽሉ ተሕዚ ዘሎም ስፋኖ አንቶ በደንብ ገልጽ ከያለኻ መጠነስ ልፍዓተይ ተስፋ ወሲኹ አበ ካለ ናይ ዩቲዩብ ሚዲያ ዝሃው ሓብሬታ ድማ 14 ሕዳር ውግእ ክጅመር እዩ ክብል አበ ናይ ፌስቡክ ገጹ ምስፋሩ ብምዝኸኻር ነዚ መልኪቱ ክንደይ ዝኣክድ ርግጸኛ ኮይንካ ኢኻ ነዚ ሓበሬታ ወዚዕኻ ንዝብል ሕቶ እንትቀርበሉ ድማ ዝሃው መልሲ ካብ ውሽጢ ብልጽግና ሓበሬታ ዝሁን ሰባት ስለ ዘለው እዩ ክብል ይዝስማዕ 14 ሲ ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ትግራይ ቁልዕ ዝኾነ ናይ ውግእ ክጅምር እዩ ኢልካ ተዛሪብ ደብዳብ ድሮን ተዛሪብ ካን ኤርካ ማለት መጥቃዕት ከም ዝፍጽም ማለት እቲ ናይ ፌደራል መንግስቲ ሕዳር 14 ድሕር ዝጅምር ኮይኑ ማለት ኸም እርግጠኛ ልኾንካየ ነገር እውን ድሕር ኮይኑ ብግድን ድዩ ናብ ኣደባባይ ወፂኻ ማለት እስኻ ምስ ዝተፈላለዩ ወታደራዊ መራሕቲ ትራኸብ ትኾን ኢኻ ትራኸብ እውን ኢኻ ኢለ ይሓስብ ሕዚ ግድን ድዩ ናብ ማሕበራዊ ሚድያ ወፂኻ ከምዚ ክኸውን እዩ ከምዚ ክግበር እዩ ኢልካ ክትናገር ምክንያቱ እዚ ናይ ዓርሱ ዝኾነ ጽልዋ እውን ስለ ዘለዎ ወላፍቲ ማሕበረሰብና ማለት እዩ ዝህልዎ ጽልዋ እውን ከም ስለ ዝኾነ ካልኣይ ድማ ክንደይ ዝኣክር ርግጠኛ ኾንካ ኢኻ መዓልቲ ለኣክል ነፂርካ ሕዳር 14 ከምዚ ክፍጽም እዩ ኢልካ ትናገር ለኻሲ ክንደይ ዝኣክር ርግጠኛ ስለ ዝኾንካ እዩ ካይኸረብ ሓለዎ ዝብል ዝተወሰነ መልክዑ ክትገልጸ ይደሊ ሳይ ዝዓበዩ ብልጽግና ላዕለወት ኣመራርሓ ኣብ ዋና ቤት ጽሕፈት ብልጽግና ኣብ 4 ኪሎ ዘሎ ናይ ሶሻል ሚድያ ምስጥራዊ ፍሬንድስ ኣለውኒ የማነ ወሲኹውን ንሱ ብምዝራበይ ነቲ ተሓሲቡ ዝነበረ ክተርፍ ገይረ እየ ኢሉሎም ንዝምልከቶም ኣካላቱን ሓቢረ እየ ነቲ ተሓሲቡ ዝነበረ ክዛባዕ እውን ተወዲኡሉ ዝነበረ ክተርፍን ገይረ እየ ኢሉ እዩ ብዙሓት ምስጥራት ባይዘው የውፅእ ሓደ ናይ ሶሻል ሚድያ ስራሕ awareness create ምግባር እዩ upon the population ማለት እዩ እቲ ሓበሬታ በቀጥታ ካው ዝመጽ እዩ ካብ ቤት ጽሕፈት ብልጽግና እዩ ገብረለካ ስኻ እቲ ሚስጥር ዲስክሎዝ ብምግባር ናይ ብልጽግና ታህዲድ ኣቨርት ክትገብር ትኸዲኻ ዲስክሎዝ ብምግባር ማለት ናይ ጸላኢ ስትራቴጂስ ፕላንስ ልጥካዮ ስኻይኻ ተዓዋቲ ኣኽሽፍካ ያለኻ ማለት እዩ ኣብ ዝኾነ ቦታ ውግእ ክትገብር ኮይንካን ውግእ ሳንድ ሞዴሉ ግዝዑ ናይ ወታደራዊ ፕላን ብምሉ ቀዲሙ ኣባኻ ተወፂሑ ናይ ካውንተር ኣክሽን ወይ ምናልባት እውን ከምኡ ምዝራበይ ወንደርፉል ዝኾነ ስራሕ ከም ስራሕ ኮይነ ዝኣምን ንዝምልከቶም ሰባት እውን ያው ኣሕሊፈ ማለት እዚ ሲ ልምልከታ ኣካል ክትበልካ እምበር ላው ደግ መጽውዱን ሸቐጣት ክውስኽ ገይሩ ሰብ ክደናገጽ ገይሩ ገለደም ድፊእ ዘሎም ሽኮርያ ግዛዕ زولو نجارات مايند سلبليه سو ሓፈሻዊ ላዕለዋይ ዓቃቢ ሕጊ ትግራይ ኣብ ልዕሊ ትካል ገባሪ ሰናይ ሕውየት ክስን መመስራት ዝኽእሎ ምእካብ መረዳእታ መሰኻኽርን የሳልጣሎ ተባሂሉ ቢሮ ጉዳይ ደቂ ኣንስትዮ ትግራይን ኮሚሽን ሃርበኛታት ትግራይን ብዕሊ ክስ ክምስርቱ ደገፍቲ ሕወሓት ዝኾኑ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ይጉስጉሰለው መሰረት ሓድሽ ብዝገበሮ ተሰናይ ተግባር ብዓለም ለኸ ኣዋርድ ሽልማት ኣብ ዝተቐበለትሉ እዋን ነቲ ሽልማት ይመለስ ብዝብል ኣብ ትግራይ ብማሕበር ደቂ ኣንስትዮ ዝተመርሐ ሰልፊ ደቂ ኣንስትዮ ምግባሩ ኣይርስዕን መስራቲት እቲ ትካል በወገና ናብቲ ሽልማት ቅድመ መኻዳ ኣብ ትግራይ ብዙሕ ፈተናታት ከም ዝነበራ ከተዘኻኽር ተሰሚዓ እያ ገለ ተጋሩ ብፍላይ ድማ ደገፍቲ ሕወሓት ብሽም ደቂ ኣንስትዮ ንዓርሳ ተጠቒማ ብምባል ክኸስዋ ይስምዑ ኢትዮጵያና ትግራይ እየተገናኛለ በፕሪቶሪያው ውል ብቻ ሌላ ሰነድ የሚያገናኛቸው የለም ኢትዮጵያ ውስጥ የምታወጣው የምትሰራው ዲክለር የምታደርገው ምንም ኢትዮጵያ የትግራይ ሪፕሬዘንታቲቭ እስከሌለ ድረስ የትግራይ እጅ የለበት ፈለገ ያደርጋ አሁን የኢትዮጵያ መንግስት ላይክዋይዝ ልክ እንደሱም የኢትዮጵያ ሲኖዶስ ፈለገ በሚያደርግበት ጊዜ ምንም አይነት ትግራይ ያለው አባቶች ያለነ እዚህ ያለ ነው ምንም ያገባን ነገር አይደለም የሚያገናኘን የለም ከነሱ እንዲያውም እነዚህ ሁለቱ የሚያገናኛቸው የፕሪቶሪያ ውል የሰላም ውል ሰነድ አለ ኦኬ ቤተክርስቲያን ታገናኛችሁ ቆይ የትኛው ቤተክርስቲያን የትኛው ንገረኛ ማን አንዲት ናት ቤተክርስቲያን ኖ ቤተክርስቲያን ህንጻ ነው ትላይ አንዲት ናት ቤተክርስቲያን ማህበረካ የመመ ግለጸው አንተ እንደ አንድ ምሁር አድርገው እንደ አንድ ምሁር አይደለም ካለ አባት
ከአንድ ሃይማኖት አባቱኝ ሃይማኖታዊ ኮንሰፕት አላነሳም ቤተክርስቲያን ታስታርቃችኋለች ወይ ለምትለው አታገናኛችሁም ወይ ማለት ታገናኘን ትችላለች ግን ቤተክርስቲያን ዓለም አቀፋዊቷ ቤተክርስቲያን ሰማያዊቷ ኖ አንተስ ደግሞ ሌላ ትርጉም አታምጣ እሷ ልታገናኘን ትችላለች ኢትዮጵያ ዓለም አቀፋዊቷ አደራዳሪ እንደ ፕሪቶሪያው ነው የሚሉት እርሶ አይደለም እኔ ሰማያዊቷ ነው እርሶ እንደ ሰማያዊት what is it አሳየኝ አሁን እኮ ኢትዮጵያ እኮ ሰማያዊቷ ቸርች ማግኘት እኮ አልቻልክም ሰማያዊቷ ከሆነችማ የሰማያዊን ህግና ሰማያዊን ስርዓት የሰማያዊን ቃል የምታሰራጭ እኮ ነው ማግኘት ያለበት ኢትዮጵያ ውስጥ ሰማያዊቷ ቤተክርስቲያን በሳለፍናቸው 4 ዓመት አግኝተናት እኮ ነው ልትለኝ የምትፈልግ ምእመናንና ምእመናት ቤተክርስቲያን በትርጓሜ ቁጥር 1 ማህበረ ምእመናንና ማህበረ ካህናት ማህበረ ህዝብ ስለሆነ አሉ ምእመናን ብለህ መውሰድ ይቻላል ነው እንደምልህ በኢትዮጵያ አሁን ባለን ባሳለፍነው ግን የትግራይን አባቶች ወይም የትግራይ ባለውን ሊቃነ ጳጳሳት ሲኖዶሱ ከኢትዮጵያ ያለውን ማስታረቅ ወይም ደግሞ የሰላም ከቁጭ ብሎ ሊያወያየን የሚችል ማን መንግስት ነው ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ንሰዓት ዝውርናዮም እዋናውን ሓደሽትን ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ካብ ልቢ ነመስግን ሰላም ንመላ ህዝቢ ትግራይ ሰላም ንኩሉ ወዲ ሰብ ሰናይ ሰንበት